заргушак, ту чӣ кофта истодаӣ? панда, ёд дорӣ дирӯз аз мо бум пурсид ки ҳарфи о чӣ хел мешавад? ҳа, ёд дорам. ҳарфи о мисли ҳалқа доирашакл аст. дуруст. ана нигоҳ кун, дар олам чӣ хел ҳарфи о бисёр будааст. Кани о нишон де. ту аз ҷоят хеста ба назди ман биё, ман ба ту нишон диҳам. ҳозир. кани о. ана ба осмон нигоҳ кун. осмон мисли доира ҳалқа шакл аст, ба монанди о. ана ба кундача нигоҳ кун. кундачаи туям мисли о доира шакл аст. малаба барха тарха. панда, лабай. ман чанд бор гуфтам ки дар даҳон луқма гап задан мумкин нест. ин аз рӯи одоб нест. гӯш кун, биё ҳардуям оро ҷустуҷӯ мекунем. майлаш, ҳозир дӯстам. ҳозир. кани о. ёфтам. чӣ шуд? чашмони ту мисли о доира шакл аст. чашмони ман даҳони ту ҳам ба о монанд. бинии ту ҳам ба о монанд аст. бинии ман. заргушак, кани дастонатро бардор. ана осинҳои ту ҳам ба о монанд. осинҳоят. панда, лабай. дар dastoни ту 10 то о дида мешавад. кани бигӯй, дар куҷои дастонат? дар дастонам. ана нохунҳоям мисли ҳалқа доирашакл, мисли о аст. дуруст. гӯш кун, лабай. рафтем ба назди ҳарфхӯрак. ҳозир бум аз мактаб мебарояд, вай рост ба назди ҳарфхӯрак меравад. ба назди ҳарфхӯрак? рафтем дӯстам. дастатро де. ана рафтем. оҳиста. оҳиста дӯстам. салом ҳарфхӯрак. заргушак, ҳарфхӯрак то ҳарф нахӯрад садо намебарорад. бигзор садо набарорад, лекин салом додан ҳатман. рост бигӯй. салом дӯстони азиз. салом бумидоно. салом бумидоно. имрӯз ба мо чӣ овардӣ? имрӯз ба шумо як сандуқ ҳарфи овардам. оҳиста кани. оҳиста кани. заргушак, кани мол катар. бардоштем. ана рафтем. ана кани кушодем. ана ҳарф мегирам. ҳарф. ана ҳарфхӯрак дӯстам, даҳанатро кушо, ман ба ту ҳарф овардам. ана гир. марҳамат. заргушак, кани гӯш кунем. офарин. анакнун шумо ҳарфи оро омӯхтед? бале, омӯхтем. боз як бори дигар. боз ҳарф. кани. ҳарфхӯрак, кани даҳанатро кушо, ана боз ҳарф овардам. гир. ана заргушак, кани гӯш кунем. об.
کنی باز زیر انا حرف خوراک انا باز حرف کنی دوستم انا گیر گوش میکنیم اور انا دوستم حرف خوراک انا با تو باز حرف انا دوستم گیر آرو چی گفتی؟ آرو حرف خوراک حرفی آ ر او رو خورده آرو گفت. سه حرف در یک جایگی آرو می شود. ببخشید یه بازی عجایب بود است کو کنی باز حرفیم حاضر انا دوستم حرف خوراک دهنت رو کشا انا باز حرف کنی دوستم مرحمت آش چی گفتی؟ آش من گرسنه ماندم آش خوردن میخواهم. در وقت درس خوراک خوردن ممکن نیست. همین طور نه بچه های عزیز، در وقت درس خوراک نمیخورند. کنی باز حرف ها گرفته با حرف خوراک خورانید؟ خوب شده است حاضر حرف خوراک کنی گوش کنیم چی میشده باشد گوش کنیم با آ را سا را آ چا احسن به شما. اکنون شما فهمیدید که حرف ها سخن گپ کلمه می سازند. فهمیدیم. فهمیده که باشد نقص. اکنون حکایت چه میخونم من به شما؟ حکایت چه از کتاب بورو میخونیم. از کتاب بورو میخونیم. انا حاضر من میگیرم. انا در این حکایت چه حرفی آ خیلی بسیار است. خب بوم کتاب را به حرف خوراک نده. مبادا هوپ کرده میخورد و باز به حکایت نمونه. نه ترس پنده. حرف خوراک حالا کتاب خور نشده است. پس از 1 ماه با کتاب خور می شود. حرف خوراک کتاب خور شود او در عالم کتاب نمیماند. نه ترس پنده. در عالم چنان کتاب بسیار است که همه آنها را حرف خوراک خورده نمیتواند. بیایید اکنون گوش کنید من به شما حکایت را خوانم. بخوام بمیدانا. با دقت باشید. درسی زبان مادری بود. آموزگار از آمینه پرسید کدام کلمه ها با حرف آ آغاز می شود؟ آسمان، آسان،
آستین. جواب داد آمینه. آفرین. شاد شد آموزگار. آنگاه عادل گفت آدم و آداب هم آ دارد. آموزگار به عادل و آمینه گفت آره، آدم و آداب عالم و آفتاب نیز آ دارد. عالم را آفتاب، آدم را آداب آرام می‌دهد. در این حکایه اینقدر آ بسیار بوده است پنده. ها، به حرف او گپ زده نمیشده است. می شود، لیکن مضمونش دیگر خیلی می شود. مثلا شورب نیو شور بو بوم میدانا. لبای زرگوشک، همین کتاب را به من نمیدهی؟ کتاب رو چی کار میکنی زرگوشک؟ به خانه میبرم. بگذار بابایم خواند و من و دادرچم از یاد کنیم. کاری خوب میکنی زرگوشک. فقط احتیاط کن. مایلش. نه درون. خب مایلش. بو میدانا، من هم به خانه زرگوشک رفته حکایچه را از یاد میکنم. کاری خوب میکنی پنده. من بگاه رفته از خانه زرگوشک کتاب رو میگیرم. خوب شده است. دوستان، من به خانه میروم وگرنه پدر و مادرم خواتیر میشوند. ما هم باید به خانه رویم، چون که در بیشه گشت و گذار کردن بسیار خطرناک است. خیر، حرف خوراک. زرگوشک، من به تو گفتم که حرف خوراک حرف خورده صدا میبرارد. من به تو میگویم که خیر گفتن از روی آداب است. دوستان، شما حرفی آ رو آموختید؟ بله آموختیم. بچه های عزیز، شما هم حرفی آ رو آموختید؟ خیلی خوب. این طور که باشد با حرفی آ یک چند هجا و کلمه نوشته برو تلفظ کنید. خیر بچه های عزیز. خیر.